السلام علیکم۔ جیویں کہ تساں سارے دوست ڄاݨدو، اڄ خواتین دا عالمی ݙینہہ ہا۔ عورتیں دا عالمی ݙینہہ، ساݙے تریمتیں، ماویں، بھیݨیں، دھیریں دا عالمی ݙینہہ۔ ایں عالمی ݙینہہ دے حوالے نال کجھ خود رو پودے، خود رو مذہبی پودے، جنہیں دے وچ مذہب تاں کائنی، نہ مذہب دی سنڄاݨ ہے، نہ مذہب دی سونہہ ہے۔ او خود رو پودے جیویں ہوندن۔ او جیلے انہیں کوں چپ تاں آندی نہیں، کیوں جو انہیں دے زبان وچ بواسیر ہے۔ انہیں الاوݨا تاں ہوندے، ہر صورت انہیں الاوݨا ہے۔ انہیں the mission ہے الاؤ۔ بس الاؤ، کیا الاوݨے، اے نہیں سوچݨا۔ کیا ڳالھ کرݨی ہے، اے وی نہیں سوچݨا۔ او آہدن صرف ساݙا جیڑھا اے الاوݨ ہے، ایہو ہی ساݙا مذہبی ہووݨ ہے، جیڑھا کہ نرا پھرا کوڑ ہے۔ او میں ہک ݙو تصویراں شیئر کر ݙتن اپݨی والدہ محترمہ دا۔ میݙی ماء جیڑھی میݙا پیو وی ہے، او میکوں پتہ ہے جو میݙی ماء میکوں کیویں پالے، کیویں پورھیا کیتے، کیویں محنت مزدوری کر کے میکوں اے تک آندس۔ او میکوں ہی پتہ ہے نا سئیں، میں ہی سمجھدا ہوں ڳالھ کوں۔ میں او تصویر شیئر کیتی ہے، میں اپݨی بیٹی دی تصویر شیئر کیتی ہے۔ وت کجھ خود رو پودیں آکھے، ہیں سئیں، اپݨے ٻالیں دیاں تصویراں فیس بک تے نہ گھن آؤ، بھئی اپݨے عورتیں کوں فیس بک تے نہ گھن آؤ۔ بھئی ڳالھ ہے، میں تاں سمجھداں اے عورتاں جیڑھاں ہوندین سارے سانجھیاں ہوندین۔ کوئی بھیݨیں ہوندین، کوئی دھیریں ہوندین، کوئی ماواں ہوندین، کوئی اچھا بے لوث دوست وی ہوندین۔ تساں میکوں اے ݙسو، جے میں انہیں کوں نہ گھن آواں تاں کیں کوں گھن آواں؟ تساں چا میکوں ݙسو، راہ لاؤ۔ ولا اگر فیس بک تے تریمت دا آوݨ، تریمت دی تصویر دا شیئر تھیوݨ، فوٹو دا ونڈیجݨ، تساں سمجھدو برا ہے، تاں میکوں ݙسو، جیڑھے لوگ محفلیں اچ ٻیٹھن، مثلاً میلاد دی محفل ہے، مجلس دی محفل ہے، امام بارگاہ ہے، مسیتاں ہن، اے جیڑھا جیڑھا عبادت گاہیں ہن، جیڑھے لوگ اتھاں ہوندن، اوہے لوگ تاں فیس بک تے ہوندن۔ جے فیس بک تے ٹھیک کائنی ونڄݨ تاں اوݙے وی ٹھیک کائنی ونڄݨ۔ فیس بک تے تصویر ہے، اوݙے تے جسم ہی ویندے پئے ہوندن۔ ولا اے کیا تھیسی مارکا، اے تے پچھے رولا پئے ویسی۔ جیوو ہووو، اپݨے ذہن کوں زنگ توں بچاؤ، اپݨے دل کوں صاف کرو۔ اے تصویر شیئر کرݨ نال کجھ نہیں تھیندا پیا ہوندا، نہ کوئی گناہ تھیندا پیا ہوندے۔ تساں مہربانی کرو، ہیوے تاں تساں اوہا مخلوق جیڑھی پہلے آہدی ہے لاؤڈ سپیکر حرام ہے، ولا تہاݙے واسطے حلال ہے۔ ہݨ تاں او لاؤڈ سپیکر جیڑھا پہلے حرام ہوندا، ہݨ تہاݙے واسطے روزی دا اڈا بݨ ڳئے۔ ہر جمعہ خمیس تساں ذلیل کیتی کھڑو، اور کم ہی تہاݙے آندا پئے سارے توں زیادہ۔ مہربانی کرو، ہر مسئلے کوں اسلام دے خلاف ہی نہ سمجھو، ہر ڳالھ کوں اسلام دے خلاف ہی نہ سمجھو، تاں اپݨے ہر کرتوت کوں تساں اسلام تے مذہب دا ناں ہی نہ ݙیو۔ مہربانی کرو، معافی ݙیو، معافی ݙیو۔ تساں ہیوے دولت شاہ دے چوہے مارکا، ناراض نہ تھیوائے میݙی ڳالھ دے اتے۔ بس اللہ سئیں تہاݙے شر کولوں بچائی رکھے، تے اے معاشرہ بڑا بہترین رہ ویسی۔ میݙی ڳالھ ایویں ہیوے ہݨ۔ جیوو ہووو، وسدے رہو، سلامت رہو۔ اے ہا ساݙا اڄ دا، ہاں، جیڑھی اصل ڳالھ تاں اساں کیتی نہیں۔ ݙیکھو سئیں، ساݙیاں دھیریں بھیݨیں او جیڑھا ہر محاذ تے جنگ لڑدیاں پئن، بھاویں او گھر دی جنگ ہے، تے بھاویں او ہک معاشرے دی جنگ ہے، سماج دی جنگ ہے، او لڑدیاں پئن۔ مثلاً ہݨ ہی ساݙے وسیب دے وچ پنج نسلیں توں اساں غلامی دا طوق پاتی ودے ہیں۔ زنجیراں ساݙے ہتھیں اچ ہن، جیڑھاں ݙسدیاں نہیں۔ ساݙے ذہنیں دے اتے جندرے ہن، جیڑھے لڳے پئن، ساکوں ݙسدے نہیں۔ او ہک خاتون آئی ہے، ہک خاتون، سیاسی بت شکن خاتون محترمہ زرتاج گل نے آ کے او جندرے تروڑ ݙتن، او زنجیراں بھن ݙتن۔ ساکوں اے پتہ لڳدے، ساݙے ذہنیں دے وچ اے ہک امید پیدا تھی ڳئی ہے بھئی اتھوں دا ہر ٻچہ، ہر بھیݨ، ہر دھی اگر کوئی کم کرݨ تے آوے تاں او کر سڳدی ہے، او چینج گھن آ سڳدی ہے، او تغیر گھن آ سڳدی ہے، او انقلاب بپا کر سڳدی ہے۔ ایہو جیہاں بھیݨیں، ایہو جیہاں دھیریں کوں وی اگر اساں پروموٹ نہ کریسوں، انہیں دی حوصلہ افزائی نہ کریسوں، انہیں کوں اپݨے، چلو او وی میڈیا تک تے نہیں سے پھردے، سوشل میڈیا تے وی انہیں کوں نہ آنیسوں، انہیں دے دل حوصلے نہ ٻدھویسوں، تے کیا کریسوں اساں؟ خود تے کر کجھ نہیں سڳے، خود تے ساری زندگی گودا سائیں، گودا سائیں، تے گودے سائیں اچ گزری ہے۔ مہربانی کرو، مہربانی کرو۔ ہک تے اے جیڑھے مذہبی ہن، جیڑھے کپڑے مذہبی پئے ودن مارکا، اے پیرہن اتوں مذہبی، ایویں بس ٹرا تے بڑے خیال نال، بڑے اندر سوئر لا۔ ݙوجھے ودن وے سیاسی، انہیں کوں میں آہدا رہندا دولت شاہ دے چوہے، او کلہو دے کائنی۔ تساں مہربانی کرو، لوکیں کوں جیوݨ دا حق ݙیو۔ اے ضروری نہیں جو تساں، اچھا، ہک بھولا چا بھنو مارکا، تساں ہک ست ݙینہہ چپ رہ ونڄو۔ تساں اے وعدہ کرو اپݨے آپ نال بھئی اساں ٻولݨا کائنی، اساں سکھݨے۔ ݙیکھو تہاݙی زندگی کیویں تبدیل نہیں تھیندی۔